መልእክታን በይዘት ንጾደ ሃይ እመብርሃንዮ አድ አዶናይ አይስጉምንዮ እግረይ በዘይባአኺ አየስተንፍስም በዘይነው ሃትናትኪ አይስጉምንዮ እግረይ በዘይባአኺ سلام سلام فتواتن كورانن أمر العالم تركو نيشانا لي بيتساب كمي تخوانو كل سلام اكزابير مسكن بوغاني سلامي نسخاتكم ون ببزار لهمو سلامكم بزحترف كل اللي بعلتم له تسفعية انكو عدما نوشانا لي بسلام مزاقوم نيلو معنتي فيديو نازخو انكعا كم تلمود علتاو شرفي بزالي معراقا ويكعا بحاولا كنتين هون زبل حاليرنا كرينا سكعبيد فزامة نغتكتاتلو بآخرة عدم نشانا لي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كعاد لايك شر بمقبار نغتابرتاتعني بتحتنا إلاو لايك شر نتقور لي كاولد بينا مسكم كيا سناي زانحيت سناي مكتتال لو معنتي جولاي 10 ويكعا حملة 11 علتك أرام مالتيو زرزر هاجرات كمن أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان ناي إنجليز باوند ستيرلينج يونايتد عرب أمريكا درهم ناي سعودي عرب ريال جوردان دينار بحرين دينار ناي كويت دينار إسرائيل شكل ناي قطر تركي وزيت زبول إذا كان رئيس النايز عن حيث برقامي بمجمرة نريو ناي أمريكا دولار يكون የአሜሪካ ዶላር በናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 180 ቅርሽን ነጥቢ 98 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ዶላር 18298 ቅርሽን ክሸረፍ ውዒለሎ ቀፂልና ንሪኦ ዩሮ ይክኸውን ዩሮ በናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 213 بخلتميتن 13.21 سنتيم كشرف كلو 100 يورو 21 قرشنيو كشرف وعيل زلو مالتيو بمقصال نريو ناي سويسرلاند فرانك يكون ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 233 قرش ندبي 53 سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 23,353 قرش نيون كشرف وعيل زلا قاتلنا نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 232 قرش ندبي 60 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 13,360 كشرف وعيل زلا ቀፂልና ንሪኦ ናይ አውስትራሊያ ዶላር ይክኸውን ናይ አውስትራሊያ ዶላር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ 131.02 ሳንቲም ክሸረፍ ከሎ 100 ናይ አውስትራሊያ ዶላር 13,102 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ እስካብ ሕዚ ክሪኡ ፀናሕና ናይ አውሮፓ ሃገራት ይመስል ነይሩ ቀፂልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ይክኸውን ቅድሚ ናብ ናይ ዓረብ ሃገር ምስጋርና ላይክ ሸር ምግባርኩም አረጋግጹ ላይክ ሸር ግበርለይ ማለት እዩ ክብራት ኣሕዋተይ ካብ ናይ ዓረብ ሃገር ኣቀዲምና ንሪኦ እታ ብዓለምና ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብክባር እተሽርፍ ናይ ኩዌት ዲናር ይክኸውን ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ ብ591 ቅርሽን ነጥቢ 52 ሳንቲምን ክሽረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 59,152 ቅርሽን ክሽረፍ ውዒለሎ ማለት እዩ ቀፂልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይከዓ ናይ ዱባይ ድርሃም ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ ብ49.85 ሳንቲም ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም ብ49,085 ቅርሽን እዩ ክሽረፍ ውዒሉ ዘሎ ቀፂልና ንሪኦ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ይክኸውን ናይ ስዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይከዓ በሐዋላ ብ48.72 ሳንቲም ክሽረፍ ከሎ ሽሕ ናይ ስዑዲ ዓረብ ሪያል ከዓ ብ48,072 ቅርሽን ክሽረፍ ውዒለሎ እንግዲህ ዝኻትኩም ከ ኣብ ዱባይ ኩዌት ሳውዲ ትርከቡ ክንደይ ትሕውልዎ ኣለኹም ንዝብል ያው ንስኻትኩም
كومنت حبريتا توهاو كندزي بخندزي أوزي بوتا حاولنا نالكم رأيتكم كومنت صحف مالتيو قاتلنا نريو ناي تركي اللي رأيك خون ناي تركي اللي رأي بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا بسلسة قرش النهدو 9 سنتيمين كشرف كلو 100 ناي تركي اللي رأي 309 نيو كشرف وعيل زلو قاتلنا نريو ناي تشاينا يوهان ناي تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا بعشرين شوعة النت 0.5 سنتيم كشرف كلو 100 ناي تشاينا يوهان كلتشحن شوعة 100 كلتن يمزقلو مالتيو قاتلنا نريو ناي بحرين دينار يخون ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا بربعن شومنتن ندوي 69 سنتيم كشرف كلو 100 ناي بحرين دينار بربعن شومنتن شحن 69 قرشن يمزقلو مالتيو قاتلنا نريو ناي كواتار ريال يخون ناي كواتار ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا بربعن شومنتن ندوي 15 سنتيم كشرف كلو 100 ناي كواتار ريال بربعن شومنتن شحن 25 قرشن يمزقلو مالتيو قاتلنا نريو ناي جوردان دينار ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 358 ندوي 0.6 سنتيم كشرف كلو 100 ناي جوردان دينار 25 شحن 806 يمزقلو مالتيو قاتلنا نريو ناي أومان ريال ناي أومان ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحاولا 475 ندوي 85 سنتيم كشرف كلو 100 ناي أومان ريال بربعن شوعة شحن 585 قرشن يمزقلو مالتيو على تقدام جولاي 18 ويكعا حملة 11 أي زخون زلو ياو نسخن كبخندي حاولكم ما نزبل دمو حساب ريتكم أكومنت صحاف ليكم مالتيو ياو بلاك ماركت بتشاي حيزة مزي ببانك تدرين تليكم دمو كسان حالكم إياه تفيديون زي من وحيو أنا ببانك تدرين تليكم أكومنت صحاف لي سكعبيري في زعمان استخداتلكمني كاول بنا مسكنكو لايك شير سبسكرايب مقوار دما أي ترسعو كبرات حواتي ساسنا يبدعمنا نفتوركم من خبركم من باي باي تركتان بيزاد نسود هاي أما برهاني وعد آدون أي سقو من يو إقري بزي بآخي أي استنفسم بزينا وحفنتكي أي سقو من يو إقري بزي بآخي أي استنفسم